مہربانک، اینو نا سرحال ءِ ننا کہ کسب ہیل کننگ انتئے ضروری ءِ، یعنی ہنر ہیل کننگ انتئے ضروری ءِ۔ حقیقت ٹی مہربانک، ہرا راج آتیٹی تعلیم تون اوار اوار ہنر ارے، او راج آک کہ ارے مون مستی خننگرہ، او راج آک کہ ارے مون مستی نظر بریرہ۔ انتئے کہ تعلیم تون اوار اوار کہ کسب ہنر نا کہ ارے مننگ بھاز ضروری ءِ۔ ہراڑے کہ ہنر کاریم بریکک تو یقیناً چندی ہندنو جاگہ مریک کہ اوڑے کہ ارے تعلیم نا اوخس کہ ارے جاگہ جوڑ مفک۔ تعلیم تو ہندن ءِ کہ تعلیم کہ ارے بھاز ضروری ءِ۔ تعلیم آن بیدس کہ ارے نی ہرا کسب ءِ ہیل کننگ اٹس اوٹی کہ ارے داخس کہ ارے نے تجربہ مننگ کننگ کپک، داخس کہ ارے بسنی مننگ کننگ کپک۔ اخس کہ تعلیم مریکک اور ہنر نا کہ ارے ہرا ہنر ءِ ہرا کسب ءِ او پین کہ ارے بسن مریک، نا پین کہ ارے تجربہ مریک، نی کاریم اٹ تینا کہ ارے گیر مفیسہ، نی کاریم اٹ تینا کہ ارے پسائنگپیسہ۔ ننا ہرا کہ تعلیمی آ سسٹم ءِ، بایدے کہ داڑے ہم کہ ارے ننا تعلیمی آ سسٹم اٹی کہ ارے کسب نا مننگ کہ ارے ضروری ءِ، ہنر نا مننگ کہ ارے ضروری ءِ۔ دنکہ گیرج نا مسک، بجلی نا کاریمک مسرک، انجینئرنگ نا کاریمک مسرک، چندی کسب آک اریر، چندی کسب آک اریرک، چندی جاگہ غاتا کہ ارے چندی کاریم تے کہ ارے ہیل کننگ نا کہ ارے سینٹر آک مریرک، تاکہ دا چنا پگہ کہ ارے، ہراکہ نوکری نا کہ ارے است خواہی مریک، اگہ نوکری اودے ملپک تو اونا کہ ارے است چنک مف، اودے سما ءِ کہ اگر اسہ کاریم اس کنا مننگ افک تو کنتون کہ ارے کنا ہنر ارے، کنا کسب ارے، ای کہ ارے دا ہنر نا وجہ، دا کسب نا وجہ غان کہ ارے ای تینا ہمو منزل اسکان، ہمو جاگہ اسکان کہ ارے رسینگیوہ، ہرا جاگہ ہرا منزل نا کہ ارے ای سوچ تخانوٹک۔ مہربانک، اسہ دنکہ نن پانہ کہ کبینی، کبینی ٹی کہ ارے اسہ کاریم کہ ارے مننگ کننگ کپکک۔ پیشن نا نن کہ ارے ملک آتا ہرنک، پیشن نا ملک آتیٹی اگر کس اس نوکری کننگ اٹی تو نوکری آن گڈ کہ ارے او بندغ اودے انت ہنر اس ارے، انت کسب اس ارے، او ہمو ہنر، ہمو کسب آ کائکک، تینا ہمو کاریم ءِ کیکک۔ او سرکاری نوکری اور تینا کہ ارے کسب، یعنی کہ او تینے کہ ارے فارغ کپک، او تینے کہ ارے بیکار کپکک۔ اسٹ تو جوانو کہ ارے اوڑکن مزدوری اس ہم کہ ارے داڑے بریکک۔ ہندن نن ہم کہ ارے کننگ کینہ، ننا ہم کہ ارے اسکول آتیٹی، کالج آتیٹی، یونیورسٹی تیٹی دا گڑاک کہ ارے مننگ کننگ کیرہ۔ اگہ مننگ کننگ کپسہ، نن چناتے تینا کہ ارے اسکول آ راہی کینہ، مدرسہ غا راہی کینہ، بھاز ضروری ءِ، بے کچ کہ ارے ضروری ءِ۔ انتئے کہ انسان ٹی کہ ارے شعور نا کہ ارے زیات مننگ، شعور ودی مننگ، داڑکن کہ ارے تعلیم بھاز ضروری ءِ۔ اور تون اوار کہ ارے کسب نا پارہ کہ ارے چناتے تینا ضرور نن کہ ارے راہی تینک۔ چندی کسب آک اریرک، ہر علاقہ نا کہ ارے نن خنن کہ ہر علاقہ ٹی کہ ارے ہر کسب نا کہ ارے اسہ جتاؤ کہ ارے اہمیت اس مریکک۔ چندی جاگہ غاتا نن خنن کہ دنکہ گیرج نا کاریم کو، گیرج نا کہ ارے مخلوق نا کہ ارے زیادہ تر سوچ توجہ ہمو پارہ ٹی جاگہ جاگہ تا کہ ارے ہر کس الیکٹریشن، بجلی نا کاریم اوڑے کہ ارے ہر کس نا توجہ ہمو پارہ ٹی نے۔ کسب آک چندی کسب آک، اسہ کسب اس افک دنیا نا، یعنی کہ ہراکہ ہنر آکو، ہنر آکو، او ہنر تے کہ ارے ہیل کننگ کہ ارے بھاز ضروری ءِ۔ انسان کہ ارے دنیا نا ہرا کونا غا کائے، اوڑتون دا ہنر ارے، دنیا نا ہر کنج ٹی کہ ارے اودے کہ ارے ضرور کاریم بریکک اور او کہ ارے پریشان مفکک، او کہ ارے تنگ دست مفک، او تکلیفی تا کہ ارے گواچی مفک۔ ہراڑے کہ ہنر متوے، ایڑے کہ ارے انسان گیر مریک، ایڑے کہ ارے انسان کہ ارے پسائنگک کہ کیو تو انت اس کیوہ۔ کہ مہربانک ہنر تا پارہ برینہ، ہنر تے کہ ارے ہیل کننگ اور اینو پگہ خاص کہ کس اس تینا چناتے کہ ارے ہندا وجہ نا مون تفک کہ استاد آک ہراکہ ہیل تروک آکو، او کہ ارے چناتے، یعنی کہ ہمو ہیل کروک آتے کہ ارے کٹرہ یا ہمو ہیل کروک آتے کہ ارے ٹپرہ کہ دا چناک تتون ترندو لفظ یا تیزو لفظ یا غلطو لفظ استعمال کیرہ، تو دا وجہ غان کہ ارے چناتے تینا کس اس کہ ارے راہی کپک، ہر کس نا سوچ اٹ ہندا بریک کہ دا چناتے کہ ارے خلیرہ یا چناتے چڑرہ۔ دا ہم کہ ارے اسہ حد اسکان جوان ءِ، the time کہ ارے حقیقت ارے۔ انتئے کہ نن خننہ، بننہ، دا گڑاک اریرک کہ استاد کہ ارے چناتا زی آ ٹوک و ٹکار کیک تینا سنگت آتا مونا، استاد کہ ارے خیسنو خن کشیک، استاد کہ ارے چڑک، استاد پائک، پائے چڑے خیسنو خن کشے، جائز داخہ کہ تینا ٹوک و ٹکار، تینا شغل کن چنائے کہ ارے کمتر سرپند کننگ، داخس عزت اودے نہ تننگ، بایدے کہ چنائے کہ ارے عزت تننگ، شان و شرف تننگ، تاکہ او کہ ارے ہنر ءِ خوشی خوشی اٹی کہ ارے ہیل کے، ضرور ہنر حاصل کین اور اوڑتون اوار کہ ارے تعلیم نا ہم پارہ کہ ارے توجہ ایتن، ہنر نا پارہ ہم کہ ارے توجہ ایتنک۔ ننا ہراکہ سوچ ءِ شون و سرحالی والا ضرور ہموتسکان کہ ارے رسینگنہ۔